سلام كما يتوعلو كبرى سماعتنا بهارميني ميديا نز ساعات تدالو حصرت زيناتات هاجرات نورديكا سعبنا خنقرب لكم هنا نمكتالكم ان عدمنا كاند نطبطات زينا خنقدم امباسادور ايران ابشودن كاب صنبل نوبل تسريزو كاب مكان انسسا زملت كبرى هالواتو تفليتو كوتت يغبنياتات كاب زغبو من العلي اب ماسرتي كصنحي يغبر مهلاو تقاليعو نايزيو من كالوتن زيناتا زرزراتا سعبنا خنقرب لكم هنا دقيمنا نمكتالكم نعدم زمت عصرت تحساس ابزكايت صنبل شلمات نوبل امباسادور ايران ابشودن نخيساتف كم تسرز تفليتو بمخنيات اب ايران እና ተጋደደ ዝመጽ ዘሎ ኩነታት እቲ አምባሳደር ኣብዚ ኣብ ስቶክሆልም ዝካየድ ደሚቕናይ ሽልማት አጋጣሚ ከም ዝዕደም ፋውንዴሽን ኖቤል ገሊጹሎ በተመሳሳሊ ልኡኻት ሩሲያን ቤላሩስን በምክንያት ኣብ ዩክሬን ዝቀጽል ዘሎ ኩናት ኣብ ጽንብል ኖቤል ከይሳተፉ ተኣጊዶም ኣለው ቅድሚ ሰሙን ካብ መካነ እንስሳ ስካንሰን ዘምለጠ ተመን ኮብራ ሃልዋቱ ተፈሊጡ تكبر بدحر مندق حصور مكان انسسا بكاميرا كم ترخب اكايدت مكان انسسا يوناس فالمستروم قاليت الله فالمستروم نغازيتا داغنس نيتر ابزها بحبريتا اتي سيرفاز እና ተባለ ዝጽዋዕ መርዛም ተመን በፍልያት ናይ ቱቦ ካሜራታት ሃልዋቱ ክርከብ ከም ተኻለ መልክቱላ ነቲ ተመን ከይህሰ ኩሉ ጥንቃቃታትና ገበርና ነቲ ተሓቢሉ ዘሎ መንደቅ በሲዕና ናብ ቱቦ ክምለስ ክንገብሪና ክብል ቫልስትሮም መግላጹ አገልግሎት ዜናተተ ጸብጽቡላ ከተማ ዮቶበሪ ወጻይታ ጻዓት ነው መቆጣብ መጠን ሙቀት ክላሳት አብያተ ትምርቲ ከም ዝጎድል ክትገብር ያተባሃይሎ ፖለቲከኛታት ዮቶበሪ ንጋዜጣ ዮቶበር ስፖርትና አብዛቦ ሐበሬታ አብ ምዕራባው ገማግምታ ከተማ መጠን ሙቀት ክላሳት አብ ዊንተር ክሳብ 18 ዲግሪ ሴልሲየስ ከም ዝጎድል ክግበሪዩ ከተማ ዮቶበሪ ተህልሆ መጠን ጻዓት ኤሌክትሪክ በ500 ከም ዝጎደል ንምግባር ቦርድ መምሕዳርታ ከተማ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ውሳኔ ከም ዝበጽሐ ሬድዮ ሽወደን ጸብጽባላ ኣብ ዝሓለፈ ዓመት ኣገልግሎት ማሰርትን ኣመክሮን ትሕቲ ዕድመ ገበነኛታት ካብቲ ብሕጊ ዝግብኦም ሰዓታት ንላዕሊ ተኣሽሮም ክጸንሑ ምግባሩ ሬድዮ ሽወደን ኣቃሊዓ ካብ 15 ክሳብ 17 ዝዕድሜም ኮተቴ معالتاوي كساب 4 ساعات مسكال اسب كصنحو زدنግግ حدش حقي عامي اب ورح حمله ناب تግባረ موعالو زفلاتيو حقታት يتحاسالو كبل اكايدي اغلغلوت ماسرتنا مكرون ويلهلم غرافيك ገሊጹሎ مس هارميني ميديا هم زلهم كبرات سمعتنا اموداتا زبزحو كابتم اب فنلاند زنبرو مهرات وصاتኛታት مس ሕብረተሰብ فنلاند بصبو كم زوهادون نبعاتهم زمتن سراح كم زرخبون تقليتو كابتم قال مطيق تقبرلهم مهورات وصاتኛታት اتهم 79 ميتاويت ازيوم صبو كم توهادو مغلاصو متمصنعتي حبيرلا درغا فرقي كابزياتهم اب وشت عامد زي مل غزي مس حبرتسب فنلاند موهادوم قليصوم አለው اب فنلاند حصرت ቋንቋን فنلاندوያን عروخ ክትረክብ زي مخالن وصاتኛታት بدوታት كم ዝኾኑ እትመጽናዕቲ ወሲኹ መልክቱላ مبارك براس سمعتنا نزي ساعات زبلنا يوم حصرت زيناتات هاجرات نورديك بس تفصيلهم አለው ስለምከታልኩም አዚና ነመስግን ሰላም هارموني ميديا ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት አገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቅረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር ንኹልኹም ፈተውትኹምን መቅረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደሊሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለዘሎ ተጠቀምሉ